لسان الذاکرین، مورخ آل محمد، بین المصائب جناب سید ابرار شاہ صاحب نقوی، بہت اعلیٰ پڑھݨ والے ہن۔ انہاں توں بعد جناب مولانا ظفر عباس اور جناب ذاکر اعجاز حسین پپلاں، او منبر پاک تے تشریف فرما ہن۔ انہاں توں بعد انشاءاللہ او پڑھسن۔ تسیں جیڑھے ٻاہر ٻیٹھے ہو، مہربانی اگر اندر آ ونڄو، مولا تساں سلامت رکھے۔ اندر بھی پکھے لڳے ہن، اپیل ہے، تھوڑے تھوڑے مہربانی کرو، تعاون کرو۔ تسیں بھی تھوڑے تھوڑے اڳے آؤ، مولا سلامت رکھے، ہک ہک قدم۔ صلوات بھی پڑھنے آؤ، اڳے بھی چلنے آؤ، تھوڑا تھوڑا، مولا سلامت رکھے، آباد و شاد رہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہیں، نہیں، سادات نی ڳل منیندے، کوئی نہ کوئی بندے اٹھ کھلوتے، مولا سلامت رکھے۔ ماشاءاللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، بآواز بلند نعرۂ حیدری۔ دعائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک المعبود۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ، فی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام، بحق امیر المومنین علی بن ابی طالب علیہ السلام، بحق پاک سیدہ سیدۃ النساء العالمین، خاندان زہرا تے مل کے بآواز بلند صلوات۔ اللہم بادشاہ دا فرمان ہے، جیڑھا بندہ درود بلند آواز نال پڑھدا ہے، اوندے دل وچ کدی منافقت نہیں آ سکدی۔ مل کے بآواز بلند صلوات۔ اللہم۔ دعا ہے، عالمین دا خالق، تساں مومنین دا قدم قدم تے ٹر کے آیا۔ کروڑہاں بہتر پڑھݨ آلے پہلے وی پڑھ ڳئے۔ میں حقیر سمیت مالک تمام دیاں نوکریاں اپݨے بارگاہ توحید اچ قبول اور منظور فرمائے۔ ݙیکھو، صف حسین اچ بیٹھ کے اگر تسی دعا نہیں منگ سکدے تے پھر اتھے آݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ میں کوئی ذاکر دی حیثیت نال نہیں، طالب علم ہوݨ دی حیثیت نال بابا حبیب شاہ دی موجودگی چ اور قبلہ آغا صاحب باپ دی حیثیت رکھدے ہن، جس طریقے نال انہاں حکم کیتا ہے، انہاں دے حکم دی تعمیل کردیاں ہویاں میں دو چار ڳلاں اپݨے ضمیر اور عقیدے دے مطابق کر کے، میں جیڑھے بندے آہدن وی اسی صف حسین اچ ڳئے ہاں، صف حسین اچ منگیا ہے، سانوں لبھیا کجھ نہیں، او بندہ بابا جی چٹے رڑے تے جھوٹ ٻولدا ہے۔ جیڑھا بندہ آہدا ہے امام حسین بادشاہ دی مجلس اچ ڳیاں تے مینوں لبھا کوئی نہیں، اپݨی عقل دا علاج کرا یا اپݨا عقیدہ درست کر۔ جس حسین بادشاہ اپݨے نانے دا ادھار نہیں رکھیا، تیرا ساݙا رکھدا ہے؟ زندگیاں ہون، زندگیاں ہون۔ یار، ماحول بݨ ڳئے تے میرے دل آہدا ہے، کوشش کرداں دو سطراں بزرگاں دیاں لکھیاں ہوئیاں۔ بزرگ ذاکر، مالک کروٹ کروٹ جنت نصیب کرے، ساݙے علاقے دے، انہاں فرمایا، حسین سب دے سوال سݨدا ہے، سوال وی بے مثال سݨدا ہے۔ کوشش کرو میرے نال ٻولݨ دی، جتنے آئے ہو عزادار، صف حسین وچ بیٹھ کے، صف حسین وچ جیڑھی زبان نہ ٻولے تے چوک بازار وچ ٻولدی پئی ہووے تے اس چٻل زبان دا فائدہ ہی کوئی نہیں۔ تو جتنے عزادار ٻول پئے ہو، میں تہاکوں سلام پیا کرداں، جیڑھے نہ ٻول سڳے، میں کوشش کرداں جناب نوں سمجھاݨ دی۔ انہاں سطراں لکھیاں، فرمایا، حسین سب دے سوال سݨدا ہے، سوال وی بے مثال سݨدا ہے، زوار توں تاں زبان رکھدا ہے، حسین گنگیاں دی ڳالھ سݨدا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یا مالک صحت و سلامتی ݙیوے، مالک زندگیاں دراز کرے، مالک تہاݙا ٹر کے آیا قبول و منظور فرماوے۔ ساݙے مالک حقیقی وارث، حجت دوراں، آخر الزماں، حجاب اللہ، قدرت اللہ، منتقم آل یاسین دا جلد از جلد ظہور فرمائے۔ بابا حبیب شاہ دی، قبلہ آغا علی حسین قمی صاحب دی مالک زندگی دراز فرمائے۔ پیر سید نزاکت حسین شاہ صاحب دے مالک درجات بلند فرمائے۔ جتنے مرحومین اس جہان فانی چھوڑ کے جا چکے ہن، علی ولی اللہ پڑھݨ آلے، تمام دے مالک صغیرہ و کبیرہ گناہ معاف فرمائے۔ میرا مالک، جتھے جتھے علی ولی اللہ پڑھݨ آلے، بد نصیب ہے او بندہ جیڑھا ہݨ وی آمین نہ آکھ سکے، جو میں دعا تہاݙے واسطے پیا منگداں۔ اور مولا فرما رہے ہن، خود رحمان فرما رہے، توں ساری رات نمازاں پڑھ، ساری رات 1000 سجدے ادا کر، تے اتنیاں نمازاں پڑھ جو رات اچ تیرے متھے تے محراب بݨ جاوے، جے توں دعا واسطے ہتھ نہ چائے تے رحمان فرما رہیا ہے، فرشتیو، ایہدیاں نمازاں چا کے ایہدے منہ تے مارو، اس مینوں اس قابل نہیں سمجھیا جو میں عطا کرݨ والی ذات ہاں۔ جتنیاں دا ایمان ہے، جتنیاں دا عقیدہ ہے کہ انہاں صفاں اچ کلھے تسی نہیں بلکہ تہاݙے نال ذکر دے وارث تشریف فرما نے، انہاں دی آمد اور استقبال دی خاطر اکھاں بند کر کے، سر جھکا کے، بآواز بلند صلوات۔ اللہم۔ مجلس پاک دی روحانیت اور مقبولیت دی خاطر سارے مل کے بآواز بلند صلوات پڑھو، میں نوکری دا آغاز کرداں۔ اللہم صل علی شہنشاہ معظم بقیۃ اللہ، ساݙے حقیقی وارث دی جلد از جلد ظہور واسطے سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مل کے صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للموحدين. صلوات۔ صاحب التاج والمراج، والبراق والعلم، اسمه مرفوع منقوش في اللوح والقلم، أحمد المصطفى۔ حسنین دے نانے تے سوہݨی صلوات۔ والصلاة والسلام على حسين الغريب۔ بھلا، بھلا، علی دی دھی راضی، سیدہ راضی ہووے۔ ہائے وس اچ تہاݙے، ہائے کرݨی چاہیدی عزادار نوں۔ بھلا انہیں علی دیاں دھیاں راضی ہوون، ماء حسین دی تیݙے تے راضی ہووے۔ سیداں، کوشش کرداں مکاݨ ݙیوݨ دی، جتنے عزادار پنݨ دی نیت دے نال آئے ہو، کوئی ایسا عزادار نہ ہوسی جیڑھا خالی جھولی لے کے جاسی۔ کݙاں عزادار دے آنسوآں دا ضامن میں کݙاں نہیں آکھیا جو ذاکر روندا ہے۔ او مظلوم دی غربت تے روݨ آلے، عزادار دے آنسوآں دی ضامن ہووے، جیڑھی چدر اشارہ چاہندی رہی ہے، چادر ݙیو آ، میں اڳلے موڑ تے ولا ݙیساں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، علی دی دھی راضی ہووے، سیدہ راضی۔ جی بابا، لکھ واری آکھاں، جتنی واری آکھو پڑھدے نا، لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں، میں لکھ واری بابا، جتنی واری آکھو پڑھدے نا۔ مجلساں ماحول دیاں محتاج نہیں ہوندیاں، مجلساں مجمعیاں دیاں محتاج نہیں ہوندیاں۔ مجلس محتاج ہوندی ہے علی دی دھی دی، جیڑھی اتنے دور توں سفر کر کے تہاݙیاں مکاݨاں جھلݨ آندی ہے۔ کوشش کر لیوے، اتنی ہائے کر ݙیوے عزاداراں جو نال آلا مومن تہاݙی ہائے دا گواہ بݨ جاوے۔ عزاداراں، کون غریب ہے؟ او غریب ہے جن کفن کوئی نہیں ملیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، علی دی دھی راضی ہووے، جوانیاں ماݨے۔ جی بابا، لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں۔ قسم بخدا، یقیناً جیڑھا عزادار اتھوں عزادار ہے، جیندے دل وچ قبر حسین ہونی ہے۔ بزرگاں توں وی سݨدے آنے ہیں، کتاباں چ وی پڑھیا ہے، وی عزادار دے دل وچ قبر حسین ہوندی۔ عزادار ہووے، دل وچ قبر حسین ہووے، پھر غریبی دی سطر پڑھاں، اوہدی ہائے نہ نکلے۔ میں ایہا کجھ آہدا رہنا، پھر اپݨے مقدر دا گلہ کرے، اپݨے گناہاں دی معافی منگے۔ او کائنات دا پہلا غریب حسین ہے، جیندیاں اکھاں دے ویندیاں لوگاں ایندی ماں نوں ماریا ہے، ایندی دھی نوں ماریا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، علی دی دھی راضی ہووے، سیدہ راضی ہووے، دھیاں دے پردے ہونے، میں لکھ واری آکھاں، جتنی واری آکھو پڑھدے نا۔ 8 شوال والے دیہاڑے وی اگر تہاݙی ہائے نہ نکلے، پھر میرے پڑھݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ جیڑھے عزادار گھروں ٹر کے آئے ہو، تساں ڄاݨدے ہو۔ اڄ میں ایہا جملہ بابا حبیب شاہ جی آکھݨا چاہنا، حسین او غریب ہے، جیندی ماں دی قبر نوں اڄ وی مسلمان حیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، دھیاں دے پردے ہونے، لکھ واری آکھاں۔ جی بابا، لکھ واری آکھاں۔ اڄ وی مسلمان رسول دی دھی دے نال دشمنی ودے کردن۔ کلمہ محمد دا پڑھ کے دشمنی اڄ وی لوگ سادات دیاں قبراں نال ہی کردے ودن۔ روندیاں اکھاں دے نال میرا دل بݨ ڳیا، قسم بخدا پڑھنا کجھ ہور ہئی، لیکن تہاݙیاں اکھاں دا وضو ویکھ کے میرا دل آہدا میں او ویݨ سݨاواں جیڑھی تہاݙے دلاں دی حسرت وی ہے، جیڑھی ہر عزادار دے دل دی حسرت ہے۔ اڄ بھکر دے سرزمین تے میں پڑھنا چاہنا، سارے دعا دے ہتھ چاؤ، میں پڑھنا چاہنا، میں پیا آہداں جڳ تے وارث ہائیاں دکھیاں دا، تے ہݨ غیب دا پردہ ہائیاں چایا۔ رویندی کیڑھی ڳل اے، بقیع وچ اپݨی دادی دا مولا روضہ۔ واہ واہ، جنہاں دے دل دی حسرت ہے، جیڑھے ہر ویلے ہر نماز وچ دعا کردے ہو جو امام دے ظہور ہووے، روندیاں اکھاں دے نال میرے نال رل کے دعا کرو۔ رویندی کیڑھی ڳل ہے میرا مولا، اے جتنے عزادار روندے پئے ہن، مولا دا فرمان ہے، جیڑھا میرا عزادار ہے، جیڑھا میرے منݨ آلا ہے، جیڑھا میرا انتظار پیا کردا ہے، اگر او مر ہی ڳیا، جدن میں دنیا تے ظہور کرساں، میں صدا دیساں، قبر چوں ہی اٹھ کے میرے کول آ ویسی۔ روندیاں اکھاں دے نال دعا کرو، میرے اللہ، ساݙے وارث امام نوں بھیج۔ رویندی کیڑھی ڳل ہے؟ آؤ سارے رل کے 12ویں امام اڳے التجا کریے۔ میں پیا آہداں، میرا مولا، جڳ تے وارث ہائیاں دکھیاں دا، تے ہݨ غیب دا پردہ ہائیاں چایا۔ رویندی کیڑھی ڳل ہے، بقیع وچ اپݨی دادی دا مولا روضہ بݨوائے، مولا روضہ بݨوائے۔ رویندی کیڑھی ڳل ہے؟ مولا، اے سارے عزادار جیڑھے روندے پئے نے، انہاں نوں کیڑھی ڳل ہے جو گھراں دے آرام چھوڑ کے مجلس حسین اچ آئے ٻیٹھے؟ رویندی کیڑھی ڳل ہے، دکھ کیڑھی ڳل دا ہے؟ ویݨ میں پڑھݨا ہے، دعا میں منگݨی ہے، ہائے تساں کرݨی ہے، جتنے ماواں دیاں جھولیاں چ مجلس سݨدے آندے ہو، روئے دی کیڑھی ڳل ہے؟ میں پیا آہداں تیری ہک دادی وے اڄاں قیدݨ ہے، اوئے اوندے آݨ کے رسن لہائے، جیندے کن اڄ توڑیں۔ نہ سݙاوے او شیعہ جیڑھا ہائے نہیں کر سڳدا۔ آیا زخمی ہن وا۔ شاباش، شاباش، جی بابا، جی بابا، لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں، دھیاں دے پردے ہونے، میں لکھ واری آکھاں۔ روئیں دی کیڑھی ڳل ہے بابا جی؟ جیویں بزرگ انداز پڑھدے ہوندے ہن، بزرگ ذاکر جس انداز وچ پڑھدے ہوندے ہن، دل آہدا میں ویݨ بدل کے پڑھاں تاکہ جیڑھے دو چار عزادار حالے وی شامل نہیں ہوئے، او وی شامل ہو جاون۔ روئیں دی کیڑھی ڳل ہے؟ جیویں بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن، میں پیا آہداں تیری ہک دادی اڄاں قیدݨ ہے وا، اوندے آݨ کے رسن لہائے، جیندے کن اڄ توڑیں زخمی ہن وا، اوکوں آݨ کے وطن۔ شاباش، شاباش، جی بابا، جی بابا، لکھ واری آکھاں۔ دھیاں دے پردے لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں، جی بابا لکھ واری آکھاں۔ روئیں دی جی بابا لکھ واری آکھاں۔ میں پیا آہداں تیری ہک دادی اڄاں قیدݨ ہے، اوندے آݨ کے رسن لہائے۔ آ جیڑھی وطن تے ونڄݨا چاہندی ہئی وا، اوکوں آݨ کے وطن پہنچا۔ صدقے ہو جاواں علی دی دھی، تہاݙی سوہݨی ویݨ قبول اور منظور فرماوے۔ جی بابا، لکھ واری آکھاں، دھیاں دے پردے ہوندی، میں لکھ واری آکھاں، روئیں دی کیڑھی ڳل ہے؟ میں پیا آہداں تیری ہک دادی اڄاں قیدݨ ہے وا، اوندے آݨ کے رسن لہائے، او جیندے کن اڄ توڑیں زخمی ہن وا۔ دھیاں دے پردے ہونے، ماں حسین دی تیݙے تے راضی ہووے۔ میرا دل آہدا میں اتھائیں ویݨ پڑھ ݙیواں۔ بابا حبیب شاہ جی، او ویݨ سݨاواں جیڑھا حسین بادشاہ دی دھی دی ضریح تے کھڑ کے پڑھیا ہئی۔ زوار جی، تساں وی گواہ، حسین بادشاہ دی دھی دی قبر تے میں ہک دعا منگی ہئی، میرے اللہ، ساݙے وارث امام نوں جلدی بھیج۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، اگر تساں ہائے نہ کیتی، میں سید دا دل ݙکھݨا ہے۔ میں آہدا رہنا، میرے مولا، دور ایہو جیہا ظلمت دا آ ڳیا ہے، ہر جا تے شیعہ نوں ماریا جا رہیا ہے۔ ظلم انبار اتنا لڳ چکا ہے، میرے مولا، اساں سارے علی ولی اللہ پڑھدے ہیں، مولا ہݨ جلدی آ۔ آمین وی آہدے ہو تے ہائے وی کردے ہو۔ علی دی دھی راضی بابا، جتنی واری آکھو پڑھ ݙینا۔ مظلوم دی غربت تے روݨ آلے ہو، ارمان کیڑھی ڳل دا ہے؟ بندے ساݙے تے سوال کردن، شیعہ روندے کیوں ہن؟ آ میں تینوں ݙساں جو شیعہ روندے کیوں ہن۔ اساں جھلے تاں نہ، اساں کملے تاں نہ۔ اڄ وی جݙݨ زوار امام حسین بادشاہ دی دھی دی ضریح تے ویندے، اتھاں ونڄ کے بندہ آہدا ہے، واقعی حسین غریب ہے۔ بابا جی، جݙݨ پہلی دفعہ میں زوار، لکھ واری، جی بابا، لکھ واری، وقت دی نزاکت نوں ویہدے ہوئے اختصار دے نال، مقصد حاضری، دعا لینا مقصد، حاضری مقصد۔ ضروری نہیں میں گھنٹہ پڑھاں تے تاں مجلس ہووے۔ اڄ وی جݙݨ زوار امام حسین بادشاہ دی ضریح تے ویندا ہے، زوار جی تساں گواہی ݙیݨی ہے، جݙݨ زوار ویندا ہے تے ونڄ کے آہدا ہے، مولا ہݨ تاں وسدا پیا ہے۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے اس عزادار دا جیڑھا ہائے کردا پیا، علی دی دھی راضی ہووے۔ میں صحیح ہے، میں لکھ واری۔ بابا وسدا تاں سوہݨا پیا ہے۔ زوار جݙݨ رس ویندا ہے، لکھاں دی تعداد اچ، ہزاراں دی تعداد اچ لوگ آہدے ودے ہوندے، لبیک یا حسین۔ کوئی مکاݨ ودا ݙیندا ہوندا ہے، بھاویں جتنی مکاݨ ݙیوے، جݙاں روضے چوں ٻاہر نکلدا ہے، بے ساختہ آہدا ودا ہوندا ہے، مولا، ہݨ تاں وسدا پئے۔ زوار جی جݙݨ ایہا عزادار کربلا چوں ہو کے بابا حبیب شاہ جی شام اچ ویندا ہے، حسین دی دھی دی ضریح تے کھلو کے آہدے، مولا، اتھے آ کے پک ہو ڳئی ہے، توں واقعی غریب ہے۔ مولا، تیری دھی اڄ ہی قاتلاں دے شہر اچ دفن ہے، جیڑھی آہدی بابا دھی۔ شاباش۔ جی بابا جی، جی، لکھ واری آکھاں، لکھ واری آکھاں۔ صدقے ہو جاواں، علی دی دھی راضی ہووی۔ بزرگ انہاں دے پئے نوں بابے نوں سݙیندی۔ مکاݨ تے جڑ پئے ہو تے اتھائیں او ویݨ سݨاواں جیڑھا بزرگاں دا نہیں لکھیا، میرا آپ لکھیا ہے۔ او مظلوم دی غربت تے روݨ آلیو، ہک دعا ہے، ہک دلاں دی حسرت ہے۔ جیڑھیاں مومنین دیاں دلاں دیاں حسرتاں نے، جیڑھے مومنین نمازاں وچ دعاواں منگدے نے، آؤ سارے رل کے دعا منگو۔ میں پیا آہداں، ہیوی واسطہ زخمی دادی دا، او بس ہݨ دنیا تے آ مولا۔ رویندی کیڑھی ڳل ہے، او قبر دے وچ وی قید ہن۔ شاباش جی بابا، ماتم وی کردے آؤ جی بابا۔ رویندی کیڑھی ڳل ہے، لکھ واری بابا، جتنی واری آکھ پڑھ دینا۔ رویندی کیڑھی ڳل ہے، میں پیا آہداں، ہیوی واسطہ زخمی دادی دا، او بس ہݨ دنیا تے آ مولا۔ کیوں؟ او قبر دے وچ وی قید ہن، اوندے آݨ کے رسن لاہ مولا۔ رویندی کیڑھی ڳل ہے میرا مولا، ارمان کیڑھی ڳل دا ہے؟ شیعہ روندے کیوں ودے ہن؟ میریاں ماواں بھیݨاں پردے چائیاں کیوں ٻیٹھیاں ہن؟ کیڑھا دکھ ہے جیڑھا سانوں ستیندا ہے؟ میں پیا آہداں، اوکوں شام دی گرمی کھا ڳئی ہے۔ او بابا، بابا کردی ہے، ہتھ کناں توں نہیں چیندی او، اڄاں شمر کولوں ݙردی۔ ماتم کر لو یار، جیڑھا ماتمی ٻیٹھا ہے۔ جی بابا، جی شاہ جی، لکھ واری آکھاں، جتنے سادہ جی جی، لکھ واری، لکھ واری آکھاں۔ ارمان کیڑھی ڳل دا ہے؟ میں پیا آہداں، اوکوں شام دی گرمی کھا ڳئی ہے۔ او بابا، بابا کردی ہے، ہتھ کناں توں نہیں چیندی او، اڄاں شمر کولوں ݙردی ہے۔ اوکوں وطن تے گھن ونڄو ہا مولا۔ اللہ، لعنت اللہ۔